سلام به همه عزیزان، امیدوارم حالتون عالی باشه. خوش اومدیم به این قسمت از برنامه دوشنبه با گل. قراره توی این قسمت در مورد طلا و نقره صحبت کنم. اینکه آیا سرمایه گذاری روی نقره هم میتونه جذاب باشه، میتونه سودده باشه و اینکه اگر قراره سرمایه گذاری کنیم بهتره روی چه نوع نقره سرمایه گذاری کنیم و چه دیدگاهی داشته باشیم. و یه نکته خیلی جالب رو با هم بررسی کنیم. با توجه به میزان استخراج طلا و نقره تا به الان چند سال طول میکشه که ذخایر طلا و نقره تموم بشن؟ Silver remains one of the most useful precious metals in the world. In fact, silver can be found practically everywhere, including these interesting and often little known places. More than 36 million ounces of silver are used each year in auto manufacturing. Every electrical connection in a modern car is activated with silver-coated contacts, and silver ceramic lines fired into the back windows generate heat to melt ice and keep the glass fog-free. In the making of solar cells, silver powder is turned into a paste that's loaded into a silicon wafer. When light strikes the silicon, electrons are set free, and the silver carries the electricity for immediate use or stores it in batteries for later use. Silver is such an important component that increased demand for solar panels causes silver prices to spike. Silver shows up in almost every electronic device. The superb electric conductivity of this white metal means it's ideal for TV screens, switches, printed circuit boards, and a whole host of other electronic products. When metal pieces like pipes, faucets, ducts, and electrical wires are joined, the process is known as soldering or brazing, depending on how much heat is applied. Without silver, none of these connections would be as sturdy, leak-proof, or electrically conductive as the original materials. Since they operate for long periods at high temperatures, jet and helicopter engines require stronger ball bearings than other types of machinery. Silver electroplating fortifies these engines. It also decreases friction between bearings and their housings, enabling safe engine shutdowns if something were to go awry. During World War I, battlefield wounds were wrapped in silver foil, and silver sutures close deep wounds. More recently, bandages and ointments have included silver to ward off bacteria, and healthcare facilities are battling antibiotic-resistant superbugs with silver-embedded equipment and supplies. You'll find silver in many of the millions of water purifiers sold each year, as it prevents bacteria and algae from building up in the filters of purifiers so that they can do their job. Silver ions are added to water purification systems in community water supplies, pools, hospitals, and spas as a disinfectant. For centuries, creators of jewelry have turned to sterling silver when crafting pieces like bracelets, earrings, and necklaces. Why? Because sterling silver is incredibly durable and also costs less than gold jewelry does. Aside from forks, knives, and spoons, you'll find silver in bowls and other household items. In large part because of its long-lasting nature, silver has been the gold standard for tableware since the 14th century. Silver bars and coins remain popular among precious metals buyers. In fact, because of its lower value, silver is more available to a greater number of people who choose to keep physical silver instead of paper currency. As demand for silver continues to grow, this precious metal could be a sterling addition to your portfolio. طلا و نقره دو تا فلز با ارزش و کمیاب جهان هستند که به عنوان سرمایه امن هم بهشون نگاه میشه، اما هر کدومشون کاربردهای مختلفی دارن که خیلی جالبه اگر تفاوت‌های کاربرد طلا و نقره رو بدونیم. جالبه بدونیم 50% استفاده و کاربرد طلا برای سرمایه گذاری و جواهرات و زیورآلات هستش. این در حالیه که برای نقره این عدد در صنعت کاربرد داره و بعد از اون کاربردهای نقره میشه برای ظروف و زیورآلات و سرمایه گذاری. پس این یکی از مهمترین تفاوت‌های طلا و نقره هستش. یکی از شباهت‌های طلا و نقره چی بود؟ اینکه هر دوشون جزو سرمایه‌های امن و فلزهای کمیاب هستن. اما تفاوتشون رو با هم متوجه شدیم. 50% استفاده از طلا برای سرمایه گذاریه، ولی برای نقره کاربرد صنعتی هستش. نقره به خاطر اینکه رسانایی الکتریکی بالایی داره و رسانایی حرارتی بالایی داره در صنعت جایگاه ویژه و خاصی داره. این موضوع به ما نشون میده اگر قصد سرمایه گذاری روی نقره رو داریم، باید زمانهایی که
رکود اقتصادی هستش، به خاطر اینکه تقاضا برای نقره کم میشه وارد سرمایه گذاری بشیم، چون وقتی رکود تمام بشه و رونق اقتصادی شروع بشه، نقره به خاطر اینکه در صنعت کاربرد زیادی داره میتونه رشدهای خیلی خوب و قابل توجهی داشته باشه و ما میتونیم از سرمایه گذاری روی نقره توی این زمانها سودهای خیلی خوبی بگیریم. پس اگر خیلی خلاصه بخوام توضیح بدم، زمانهایی که رکود اقتصادی پیش میاد قیمت نقره کم میشه به خاطر اینکه تقاضاش توی صنعت کم میشه و خیلی فرصت خوبی برای سرمایه گذاری، و زمانهای رونق اقتصادی قیمت نقره بالا میره و ما میتونیم اینطوری سودهای خیلی خوبی رو کسب کنیم. میخوام راجع به کاربردهای نقره بیشتر توضیح بدم. یکی از دلایلی که الان به نظر میرسه که نقره برای سرمایه گذاری خیلی میتونه مناسب باشه، پیشرفت انرژی های پاک هستش، پنل های خورشیدی، که اتفاقا یکی از کاربردهای مهم نقره هستش، استفاده در پنل های خورشیدی. و یه چیز دیگه، خودروهای الکتریکی که الان رفته رفته دارن پیشرفت میکنن، و اگر تقاضا برای این خودروها زیاد بشه یعنی قرار تقاضا برای نقره هم زیاد بشه، یعنی قرار قیمت نقره یه رشد قابل توجهی داشته باشه. حالا اینکه روی چه نوع نقره سرمایه گذاری کنیم یه نکته بسیار مهمه. برای نقره اگر بخوایم به دید سرمایه گذاری نگاه کنیم، خرید زیورالات خیلی گزینه مناسبی نیستش. به جای اون میتونیم روی شمش‌های نقره یا نقره ساچمه‌ای سرمایه گذاری کنیم. یکی از تفاوت‌های طلا و نقره برای سرمایه‌گذاری این هستش که نقش‌شوندگی طلا خیلی بیشتر از نقره هستش، ولی اگر شما روی نقره‌های ساچمه‌ای و شمش نقره سرمایه‌گذاری کنین به جای ظروف نقره و زیورالات، میتونه نقش‌شوندگی خوبی داشته باشه و اگر دیدگاهتون یک سال دو ساله باشه میتونه سودهای خیلی خوبی به شما بده و به راحتی بتونین اون رو نقد کنین. چند تا از مهمترین کاربردهای نقره رو با هم دیدیم. طلا هم کاربردهایی داره در برق و الکترونیک، در صنایع فضایی و در پزشکی و دندونپزشکی. پس این موضوع برای طلا هم صدق میکنه که اتفاقا جاهای خیلی مهمی مثل برق و الکترونیک، طلا تنها فلزیه که اون نیاز رو برآورده میکنه و نقش خیلی مهمی داره. اما موضوعی که هست، مقدار نیاز نقره در صنعت خیلی بیشتر از طلا هستش و این موضوع چیزیه که باعث میشه مصرف نقره در صنعت بیشتر بشه، یعنی سالانه مقدار بیشتری نقره استخراج بشه نسبت به طلا. برسیم به این موضوع خیلی مهم، چقدر طول میکشه ذخایر طلا و نقره دنیا تموم بشن؟ سالانه حدود 25,000 تن نقره استخراج میشه، یعنی به طور میانگین میتونیم در نظر بگیریم سالانه 25,000 تن مصرف نقره رو در دنیا داریم. این عدد برای طلا حدود 3,000-3,500 تنه. پس این تفاوت رو تا الان متوجه شدیم. اما یه نکته هستش، طلا کمیاب تره و ذخایر کمتری داره نسبت به نقره، به خاطر همین هستش که قیمت طلا از نقره خیلی بالاتره. ولی با توجه به اینکه میزان استخراج سالانه نقره خیلی بیشتر از طلاه، چقدر طول میکشه که ذخایر جفتشون تموم بشه؟ من میخوام به این سوال پاسخ بدم. که چقدر طول میکشه ذخایر طلا و نقره دنیا تموم بشن. برای اینکه متوجه این سوال بشین، کافیه که میزان باقی مانده ذخایر طلا و نقره رو تقسیم بر میزان مصرف سالانه شون بکنیم، که به طور میانگین دیدیم برای نقره حدود 25,000 تن بود، برای طلا بین 3,000-3,500 تن. حالا اگر بخوایم این عدد رو برای طلا به دست بیاریم، باید 54,000 تن رو که میزان ذخایر طلای باقی مونده جهان هست تقسیم بر میانگین مصرفش که حدود 3,000 تنه بکنیم، که میشه تقریبا 18 سال. یعنی برای نقره 22 سال دیگه، برای طلا تقریبا 18 سال دیگه ممکنه که ذخایرشون به پایان برسه. البته که همچنان توی دنیا ذخایری هستن از طلا و نقره که وجود دارن، ولی موضوعی که هستش استخراجشون بسیار هزینه بر هستش و به تکنولوژی های پیشرفته تری نیاز داره، و خب این موضوعیه که متاسفانه هست. با توجه به اینکه ما این موضوع رو متوجه شدیم و میدونیم که
نقره در صنعت کاربرد زیادی داره، خودروهای الکتریک داره تقاضا واسهشون بیشتر میشه، پنل‌های خورشیدی داره تقاضا براشون بیشتر میشه، میتونه قیمت نقره توی سال‌های آینده رشدهای خوبی داشته باشه. پس اگر ما ماهانه بتونیم یه مقداری رو روی نقره سرمایه گذاری کنیم، نقره ساشمه ای، شمش نقره، هر کدوم با توجه به میزان سرمایه شما میتونه خیلی برای آینده گزینه مناسبی باشه. این بود از این قسمت برنامه دوشنبه با گل. امیدوارم که همیشه پرسود باشید.